हमारे चैनल को सब्सक्राइब करें, घंटी के निशान को दबाना ना भूलें। मलिका महब्बत शहरे जना शाहिर अता नामा शाहिर संगते जिंदे दिलानी दोस्ती काना में नजदीकें तिड़े मड़ दे शरीकें सी सतावाना सुड़े सवाश कतों की गुलाबी मुर्ग दस्ताना हमीर गे आशकानी तात हमारे चैनल को सब्सक्राइब करें, घंटी के निशान को दबाना ना भूलें। जनी शरे खनी तो रोशनी नामा गिरानी वेदना कुल्ला मना गुशते वसी जवाना उशाहिर भी बांधी से आला गोदरे जाना दुबैये नेश्तगे मर्दा दिलमई को सलेमाना शरामा वाफ्तगे बाबा गुलाबी गिरानामा खुनो तो संगती फूला शिहाला दे गोई माना गुलाबी था जनना में बखुदी से में दरसाना गुलाबी चेरेंगे मिंडे तराशे दोस्ते जाना ओ शाहिर भी सगे पागल त्रगवांजा खलक दीवाना छेदी से शमा जिनसा जने थोरोश दस्ताना गुश्तों अरमाने कशा नहीं था गुलाबी मुर्ग खंदाना गुलाबी दी सगे बंदा खना जिंदा दे अरमाना है खिंजाना मेरा वक्त न बच्चा है चदरमाना मुरीद तो कली बेरा रवारुल्ला बमस्ताना न लंबी गुलो जमी पुश्ता गुलाबी माट में ध्याना खलीज रियासता तक का अरम्बा गिरद ईराना माँ फूला में सरे मुल्का दुबैया चीन जापाना सूबाए बलूचानी मशहूर मुल्क अफगाना वह हलमंद सूरती मिन्ना मुर्था नंबर शेजदाना पाकिस्तान छियारे बुर्जुल खंदो अनरदाना मध्या खाए सलाम बदा गहे कश्मीर का गाना वस्ता सूरते बंदा सवाबी दीर मर्दाना पंजाबे बनी चुंडा गणे लाहौर मुल्ताना रवां दे है दराबादा दादू सिंध मेहराना जरखेज वतन में गो सवादो को सलेमाना मेरी बुजदार जरखानी मदारी टुल दारो जाना फवादानिम मरुठेड़ा दलुंडी शार सैदाना क्वेटा शार मस्तूंगा गुजादर राय बोलाना वह कशश नोश किए गो शराबी चमुखाराना कशश नोश किए गो शराबी चमुखाराना बरावी काटन खसा दिला चीरों गुबरवाना हानी शे मुरिद जीना सन्नी रिंद शोराना सम्मो तो कली अड़सा पवश आफ कहाना पसीने को चलाया रू चमन्ने बाग सरनाना वह तोबा का कड़ी हंदे बरशुर खे दरमियाना रोबे मूस खिल भाला रवा तख्ते सलेमाना दुर्गे जाफरा ताड़ा जना फादा दलजदाना है राड़ा राकणी रणखण खजूरी किंगरी थाना आबादो गुल्लो जमी कुल्ल अल्लाही मज़े शाना लखा सूरते बंदा मदीसा जिनस इंसाना गुलाबी माट मन नहीं था शता हर के मफूलाना
گلابی ہی جنینا میں دراہیں تھی گلستانہ گلابی چھاڑ دی مائے تہارا کھتا میں کھانا گلابی نو کرما تھے گلابی چیٹ تھی کانا گلابی تھنگ میں دی تھا مبڑا سیم افغانا وے ہورا وطن ڈاکے گواروں جڑ گرندانا ساون ماست بیچے تر سالا سال ورسانا بشتے ٹوکڑائے نا بہارے پھل باغانا دل شہباز بھی انڈر بروی جینا بھالانا بکھو کوئے سلیمان بکھوئے خاک دیوانا میں اکا دل دلیلانے گزی میں وقت سوچانا منا افسوس میں آنکھیں نیا تھی دام داشانا زمان بولی نے پشتو میں ٹوکا نہ سمجھانا نیستے ساجڑے جندی گراں بڑھ دے مدے پھانا نہ مرے نہ شدہ تنہ نہ تھوڑ سا گرم بہوانا مازیرہ توش گے گنڈا وتھی وقتا گزارانا نہ ہر ہفتہ سرا پنیا ملانگو تو مروزانا وے کھانا غمارو شیح گر کی بیر ویدیانا تو اکل ہمت مرد خدا بھڑکا میمانا تھوزالی سکندہ تھا منا کھولے شمیرانا میں پھشتے کاملے گاڑو بدیاں بھاڑ بورانا گلابی عشق میدانا رواں دڑدامڑ نارانا زاری فاخر تو با منا شیخا کے انسانا ہے اللہ تھی نگا شیران رکھے عشق بوتانا زبیر گوشت گے گالوں گلابی عطا نامہ چیار کنڈا پھری چری سنو تھی آکلیں دانا میں ہر ٹوکا سنے گورا گلابی مرغ پروانا یارے قابل زڑ تھے مشہور کو سلیمانا تھو شاہر تا عشقا بڑھتا جھنڈی شکل جانا شاہر وزبر بڑھ دین خنی عشق ارمانا بلوچی میں فلان اندی گونے ذات دیوانا شمیر پالواں آلیں رلی الداد خاندانا سردار جعفر دوستیں قریبیں او سما خانہ وزیراں سید سرداران واواں واقفیں جانا محبت میں رونڈو کے ملی خلقاں دکھندانا شاہر شاہری شوقیں گشی گالاں سمارانا سلامت ہڑ دویں باتے دعائیں میں غریبانا کل مومن مسلمانا لبش کے دین ایمانا گوما ہر گناہگارا محمد مصطفیٰ شانا جی ترا وفتگیں واواش تراماگو جنا مستیں جنا میں بہت پنجا فائی محاذیں دل گلابی یا بتا نشتگیں سرتیں وطن ناسیم پٹھانا سرا دلشتگیں آمکانی نے بنگہاں گردوں پدا بنگہاں گردوں پدا مالک سودا سا حیاتی سن وسیع دستاں کسا مرد پھاسوں گالوارا متروں ٹپدا تی سویرتے نفتے کرنٹے جپگا شوشے دلا خلق تادیدہ مشوندے آجزاں آسا ملا تی دیسگیں کل مجنوں جنگلاں پھولوں ترہ مار تی عشقے ہواڑاں سوت کو سجی کسا دا سگیں رندی سکنا مار مستیں بیجلا گز سا ڈو برنے آما مور سا بے سے کلا پال سے ہونا دلے گا پھل بریں ہر موسمہ پھل بریں ہر موسم داتا کھندو کھاڑی یہ پھیشی دو شمبے شفاشی ہم سفر بہن زندگی جزو پنجافا بنا رفتہ ہی کارن جنانا جیگ میں تی تھے وگا چو چک ماسو میں گران انجبی ماسا پسا گرسن گوشتے پھلیں گلابی سرمی گورا کسوا من تو پجی نٹا ہوں کھشے ٹوکا دلا تو تیشی مالکے سینے میں کسوا
جتنا باسی نیمی حالتا مانشتگاں کھالے گلی ہے آخری چوٹی سرا ما سال تک آش نکنو موٹری ہے موٹری ہے ہارڑا ما خوفگا زیرو مریضاں 4 گھنٹہ سفرہ حج تائیں اس پروے لکھن سوگندے ترہ نئے بجلی کولر فرجن لائٹ بتی اشفا جترا بن لیت بتی اشفا میاس دائیں لالٹینوں جترا میاس بتی لالٹینوں دائیں کوہانی سرا میں گورا پھلے فروٹے پیسگوں میں گورا پھلے فروٹے پیسگوں داریں چڑھانے پار کے سہیلی وطننے نہ چمنے ٹل لگا نئے چمنے ٹل لگا نئے نظام نیٹ ورکی انسٹا دورہ پدا وقت جیسے یار سالے کھائیس فرشے پو لگا آندھ کلومیٹر یا بڑھدگیں ٹیڑے سرا میں افغانی کو ترائی یہ طرح میں افغانی کو ترائی روش پندائی مزلا مشک پوچھتا دیر گئی وہاں پوچھ پیشی گا بیا چرک دستی کشتے ہیں نو بردگاں بیگی نلا میں پیشا مالداری کلاوا میں تھیوگا یارووں سودی دبیا گردوں 2 سالہ پدا ایک لوٹے حال والے ڈستوں پیرا ترہ ترہ پال ساما سا زیار اولڑو کھیمبو جلا نیت فرٹالے ترہ بھی چلوان گواشے سرہ کشی لیوری یہ ہمرگیں جندہ حسینی ہوا تھار گاڑو اے پواداں سال رے مارا نگا سال رے مارا نگا مروان اندان دبیا جترا مروان اندان دبیا چیٹ بگا گورما جترا چیٹ بگا گورما بانس کالا چیئے سر ری گھٹنے شاں کیسرا گھٹنے شاں کیسرا ڈا ہماتی مجھ کلیں بمنا ٹکا دلا میں سرا ترہ بھوگی بھی زند بدھائیں شدہ آکلے پھلیں گلابی بنگئی جائے درا شار جی دا بھی جائے درا نشک پوہیں دا سگوں تو سمجھتا کل کس واشی گرداں یہ ٹوکا نخنا تو متاں رکھی خدا بلش ٹوڑی ہے مزہ سنگتیوں زندگا تھوروے پنجاب سیلانگڑ بیا دیرہ ملا آف ماہی گئے مثال میں ساسدی اشتو سواب ازتاں بلدے گلابی باورا رویا بیار تو گلابی ماتاں تھارگا بیوں جدا گل ترہ سمو دعائیں مار مستیا سراب مار مستیا سرا میں عشق سچا پیار سچا قسمتا چھوٹے موا میں ساسدوں ویدان سیدوں نیستیں تھی یا سرا میں دلے نیستیں تھی یا سرا میں دلے دوستی محلہ ہن تھی گئے ایک باتوں میں خوشی ہے گلابی تو خیر ہوئے سو جلا پس جی اللہ ہے جترا درشما تھی گا گلابی سمت ازالے ندا اترے سمت ازالے ندا اترے منڈا گلابی توفا جھنڈی بتا رب میں شوکی خیالاں زندگا پورا کرا آفتاں کاراں گزباں ریزدار مشکلہ میں ریزدار مشکلہ میں جوانی زم کلیں توڑ خوشی انگزا اکتاں کی میں بدیا بس کورچا سکفا میں ساڑتیں دے دے جترا میں ساڑتیں دے شاعرانی دیر کھاری اچلا شاعرے تھی گئیں گلابی نتیجنے پنڈی دلا کمنا فونا ربتا نمبرہ دستان ترہ لکھ 0 سے ترے وی جاز کو ڈیں واردہ جاز کو ڈیں واردہ تے تری گر سو ترے وی 978 آخرہ نشتگیں موچی بلوچا میں سلام دست بستگار گرتے ٹوکے اکتامان زیر پیشے لکھوا زیر پیشے لکھوا مفکنے شاعرتا بوشے انسان اختا بسکتوں شاعرہ حمیدہ داشتوں مورد درہ جناب مستیں جناب میں بت پنجا فائے محاذیں دل گلابی یا بتھا ایندی نشتگیں ساڑتیں وطن ناسیم پٹھن آسرا دلشتگیں آم کانی نے بنگہاں گردوں پدا میں لکھ دو دا تھا حیاتی سین وتھی دستاں کھتا کہ مرد پاسوں گال وارا متروں اوٹھا پدا تی صورتا نفتے کرنٹے جپا شوشہ دلا خلقتا دیدہ مشوندہ آجزاں آسا ملاتے دیتگیں کل مجنوں جنگلاں پھولوں تھرا مارد تی عشق ہواڑاں سوت کو سجی کھتا دافع رندی سکنا مار مستیں بو جلا گزتا ڈو برنیا مامور تھا بے سے کلا پال تھے ہونا دلے گا پھل بریں ہر موسمہ داتا کندو کھا اڑیے پھیشی دشم بیش فاشی ہم سفر بو زندگی جزوں پنجافا بنا رفتہ ہی کاراں جنانا جیگ میں تی تھیوگا چوک شک معصوم گرانی انج بھی ماتا پتا گوشت دے پھلیں گلابی سڑ میں گورا کسوا منختو پجین ٹہوں کش اے ٹوکان دلا سوڑا تھا تو عیشی مال کیے سیدے میں حالتا منشتگاں کوہ سلیم آخری چوٹی سرا ما سال تک اشن خنو موٹرے ہارڑا ما کوفگاں 0 مریضاں 4 گھنٹہ سفرہ حاجتا اس پروے لکھا سوگندیں ترانے بجلی کولر فریجے نے لیٹے بتی اشفا
میں آس بتی لال ٹینو دائیں کوہانی سرانے میں گرا پھلے فروٹے پھیس کو زہریں چڑھا نئے پار کے سہیلی وطنے نئے چمنے ٹلگا نئے نظامی نیٹ ورکی انسٹا دورہ پدا وقت جیزے یار سالے خیت فرشے پولگا بلاند کلومیٹر یا برزگیں ٹھیڑے سرا میں آف کھانی کو ترائی روش پندے مزلا چھرک دستی کشتگنوں برزگاں بیگی نلا میں گئے پیشہ مالداری کل عوام تھیبگا میں یارموں سعودی دبیا گردوں 2 سالہ پدا اے میں وطن حال والے رستوں پیرا تھرا پال تھا ماتھا زیاراں اول روکھیں بوجلا نیت فرٹھالے تھرا بیچے لوا گواشے سرائے دا کشی لوریے ہمیر گنک جندہ ہوشنی ہوا تھو تھار گا ڈھوئے پوادا سال رے ماں رہنگا مروان نندہ دبیا ہفت ملک یہاں برا پدا ایک وانندہ گریا بید یہاں بر جنگلا ڈا ہماتے موج کلنے بومنا ٹکا دلا تا میسرا ترا بھوگی بھی زیند بدھا اشزا آکلے پھلیں گلابی بنگ ہی جائے درا نشک کوہیں دات وہ تو سمجھتا میں کس سواشی گردہ اے ٹوکان خنا تو ہمتا رکھی خدا تھور وے پنجاب سیران گڑ بیا دیرا ملا معاف ماہی گئے مثالا میں ساسدی اشتو سوا وزتاں بلدے گلابی باورا روحا بیار تھو گلابی ماں اتام اتھارگا بیوں جدا گل تھرا سمو دعائیں مار مستیا سرا میں عشق سچا پیار سچا قسمتا کھوٹے موا میں ساہ صدوں ویدہ نسدوں نیستیں تھیا سرا میں دلو جان گنڈ تھو ولد عشق استاد آکتا نمی دل سرے دوستی محلہ ہند تھئی گئے ایک وا تھو میں خوشی ہے گلابی تھو خیروے سو جلا نئے میں پھسکاں تھی جنے سیرتا کو سورتا دروش ماں تھئی گا گلابی سمتا زالے ندا اے ترے منڈا گلابی تھو فا جھنڈی بتار اب میں شوقی خیالاں زندگا پورا کھنا آفتاں کاراں زباں ریزدہ ہر مشکلہ میں جوانی زوم کلیں توڑ خوشیاں گزا آنکے تانگی میں بدیاد وقت کھور چاہتے اکفا میں ساڑتے دیز شاہرانی دیر کھاری اچھلا شاعر اے تھئی گئے گلابین میں تھی جنے پھنڈی دلا کھمنا فون رابطہ نمبرہ 10 ترا لک 0 23 جیز کوٹے واردہ 33 گڑھ 93 978 آخرہ نشتگے مچھی بلوچا میں سلام 10 بستگار غلط ٹوکے اختامہ زیر پیشے لیکھوا معاف کنے شاعر عطا بش انسان اختہ بس کتوں شاعر حمیدہ داشتوں